ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 12-ئاينىڭ 30-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. يۇقىرىقى ماقالىنىڭ داۋامى، ماۋزۇسى مۇنداق: خوڭكوڭدا ئىنقىلاب يالقۇنى جۇڭگوغا تۇتىشىدۇ. خاملىتون پاكېر 2020-يىلى شياڭگاڭ، يەنى خوڭكوڭ دەۋرى ئىنقىلابى يالقۇنى جۇڭگوغا تۇتىشىدۇ، دېدى. گەرچە كومپارتىيە ئۇچۇرنى قامال قىلسىمۇ، لېكىن بۇ كومپارتىيە دەھشەتلىك قورقۇۋاتقان ئىنقىلاب يالقۇنىدۇر. گەرچە شياڭگاڭ خوڭكوڭ مەمۇرىيەت ھۆكۈمىتى بۇ يالقۇننى ئۆچۈرۈشكە يېرىم يىل تىرىشچانلىق كۆرسەتكەن بولسىمۇ، خوڭكوڭدا نامايىش پۈتۈن ئەتراپقا تۇتاشتى. داۋاملىشىۋاتىدۇ. پاكېر جۇڭگو تۈزۈمنى ئۆزگەرتىش كېرەك، دېدى. دېموكراتىيەگە مېڭىش بۇ پۇقرالارنىڭ بېسىمىدۇر. جۇڭگو كەلگۈسىدە سابىق سوۋېتلەردەك يىمىرىلەمدۇ يوق؟ سىياسىي تۈزۈم قايتا قۇرۇلامدۇ يوق؟ سابىق سوۋېتلارنىڭ تەجرىبىلىرىدىن قارىغاندا، كومپارتىيە سىياسىي سىستېمىسى يىمىرىلگەندىن كېيىن، گەرچە كونسېرۋاتىپلارنىڭ بىر مەيدان ئىنقىلابقا قارشى سىياسىي ئۆزگىرىش ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، لېكىن سىياسىي ئۆزگىرىش تېرىق پىشىمچە كۆرگەن چۈشكە ئايلىنىپ قالدى، ئەينى چاغدا سابىق سوۋېتلەردە. زور كۆلەمدە ئۆلۈم-يېتىم بولمىدى. بۇ ئىنقىلاب ئاساسەن تىنچلىق بىلەن ئۆتتى. مەسىلە شۇ يەردىكى، جۇڭگو ھەرگىز فېدېراتسىيەلىك دۆلەت ئەمەس. ئەگەر داۋالغۇش يۈز بېرىدىغان بولسا، ئارمىيە ئارىلىشىدىغان بولسا، تيەنئەنمېن ۋەقەسى قايتا ئوتتۇرىغا چىقىدۇ. ۋاشىنگتوندا بىلىم خەزنىسىدىكىلەر بىرىنچى ۋاقىتنى ئاللىقاچان پىلانلاپ قويدى. كومپارتىيە گۇمران بولسا، مەسىلىنى قانداق بىر تەرەپ قىلىش؟ بولۇپمۇ مۇساپىرلار دولقۇنىنى قانداق بىر تەرەپ قىلىش؟ تەيۋەن جۇڭگوغا ئەڭ يېقىن جاي. دۆلەت بىخەتەرلىك ئورگانلىرىنىڭ بۇ ئىشقا تەييارلىق قىلىشى كېرەك. ئىنقىلابتا قان تۆكۈلۈشتىن ساقلانغىلى بولمايدۇ. جەنۇبىي ئامېرىكا قىتئەسىدە ئۆكتىچى، يازغۇچى ئېدۋارد گاللىئانو بۈيۈك فرانسىيە ئىنقىلابىنى مۇنداق تەسۋىرلىگەن ئىدى: 1789-يىلى سىياسىي مەھبۇسلار ئولتۇرغان ئاپتوبۇس تۈرمە دەرۋازىسى ئالدىغا كېلىپ توختىدى. غەزەپلەنگەن خەلق ئاپتوبۇسقا ئېتىلدى. ئەمگەكچىلەر، دېھقانلار، بۇ دەۋر پارازىت ھۆكۈمرانلارغا قارشى كۆتۈرۈلدى. پۇقرالار باج تاپشۇرۇپ، پادىشاھنى بېقىشنى رەت قىلدى. پادىشاھ ۋە خانىش ئالاقزادىچىلىك ئىچىدە قاچتى. ئات ھارۋىسىدا يولدا چېپىپ كېتىۋاتىدۇ. پادىشاھنىڭ جەددى-جەمەتى كىنەزلەرچە كىيىنىۋالدى. يېنىدا رۇسىيەنىڭ پاسپورتى بار ئىدى. پادىشاھ لۇيىس 16- خىزمەتكار قىياپىتىگە كىرىۋالدى. خانىش بولسا بالا باققۇچى ئايال سىياقىغا كىرىۋالدى. شاھزادىلەر كۈتكۈچىلەر سىياقىدا كىيىنىۋالدى. بۇ قاچقۇنلار ۋالون شەھىرىگە يېتىپ كەلگەندە قاش قارايغان چاغ ئىدى. بۇ ۋاقىتتا بىر توپ كىشىلەر يېتىپ كېلىشتى. ئات ھارۋىسىنى قورشىۋالدى، قورشىۋالدى. ئىنقىلابچىلار پادىشاھ لۇيىس 16-نى ۋە خانىش مارىنى تىرىك تۇتۇۋالدى. پارىژغا ئېلىپ كېلىشتى. ئۇنىڭدىن كېيىنكى ھېكايىلەرنى ھەممە ئادەم بىلىدۇ. پادىشاھنىڭ كاللىسى كېسىلدى. فرانسىيە بۈيۈك ئىنقىلابىنىڭ ھەقىقىي مەنزىرىسى بۇنىڭدىن تېخىمۇ دەھشەتلىك بولۇشى مۇمكىن. ئەگەر مۇشۇنىڭغا ئوخشاشلا ئىنقىلاب جۇڭگودا يۈز بېرىدىغان بولسا، نەزەربەند قىلىنغان، تۈرمىگە تاشلانغان سىياسىي مەھبۇسلار، سىياسىي زىيانكەشلىككە ئۇچراۋاتقان ئۇيغۇر مىللىتى ئوتتۇرىغا چىقىپ ئۆچ ئالامدۇ يوق؟ ھەر قايسى جايلاردا كومپارتىيەگە خىزمەت قىلغان ئەمەلدارلار، ئۇلارمۇ كوللېكتىپ بولۇپ قاچامدۇ يوق؟ جۇڭگو سىياسىي گۇرۇھلار قالايمىقانلىق ئىچىگە كىرىپ قالامدۇ يوق؟ ھەربىي باشلىقلار يەنە بىر قېتىم باش كۆتۈرۈپ، ھوقۇقنى ئىگىلىۋېلىشى مۇمكىن. ھەتتا ئۇرۇش قوزغىشى مۇمكىنمۇ؟ كېلەر يىلى تەيۋەندە سايلامدا بېلەت تاشلاشتىن بۇرۇن تەيۋەن خەلقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ